وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ اللہ تہاکوں خوش رکھے۔ ڳالھیں صرف ݙو کریساں۔ اڄ دی ویڈیو ہے وے مزیدار، اینکوں ذرا ݙیکھسو غور نال۔ ریکویسٹ کریساں کہ اگر نویں آئے ہو تو چینل کوں سبسکرائب چا کرو، دوستیں کوں ݙسیا کرو۔ میں کوشش کرینداں اچھی ویڈیوز بݨاواں، تہاݙے کوں پیش کراں۔ تے پہلی ڳالھ اے ہے، جیڑھا وستی ہووے، کوئی قصبہ ہووے، کوئی شہر ہووے، کوئی ملک ہووے، اتھاں ہک نہ ہک ٻدھ ٻدھ تے کوڑ مارݨ والا بندہ ہوندے پیا، جینکوں سرائیکی دے ݙوجھے لفظ وچ پوزا وی آکھیا ویندے۔ تے میں پاکستان وچ او بندہ ڳݨی وداں جیڑھا او شیخ رشید ہے۔ او ٻدھ ٻدھ تے پوزے مارݨے، بس اللہ پناہ ݙیوے۔ جیڑھے ݙیہاڑے مئی 1998 دے وچ پاکستان ٹیسٹ ایٹمی دھماکے کریندا پیا ہا، سائیں ہوریں ٹکٹ کٹوا دبئی ونڄ ٻیٹھے ہن۔ ولا جیڑھلے ولین تاں صحافیاں پچھیا سئیں کیا کرݨ ڳئے ہاوے؟ انہیں فرمایا سئیں میں آکھیے تھیندا پیا ٹیسٹ دھماکہ، کوئی ذرا ہک کم ایݙے اوݙے تھی ڳیا تاں اساں چاتے ویسوں، اساں ہیں واسطے دبئی ول ڳئے ہاسے، بھلی چلو بچ ویسوں تاں ول ہوسوں۔ او شکر ہے خیر خوشی نال تھی ڳن تاں میں آیا ٻیٹھاں۔ سائیں ہوریں دی اوقات اے ہے۔ حرم پاک دی بے حرمتی دا جیڑھا واقعہ تھیا، اوندے وچ اے تاں واضح ثبوت موجود ہن کہ جناب ہوریں دا خاصا کردار ہا۔ اے ماچس چائی ٻیٹھے رہ ڳن تیلی۔ ݙو ݙینہہ پہلے ݙس ݙتا ہن کہ اے ویندے پن، اتھاں انہاں نال تھیسی کیا، تساں ݙیکھ گھنائے۔ فیصل آباد ایس ایچ او دی مدعیت دے وچ مذہبی عقائد دی توہین، مذہبی کمیں دی ادائیگی دے وچ رکاوٹ اور اوندے وچ کجھ اعانت لوگیں دی جیڑھی ہے، اوندے تحت ایف I R درج تھی ڳئی۔ او 14 آدمی اوندے وچ نامزد ہن، جیندے وچ سردار عمران خان صاحب ہے تے شہباز گل صاحب ہن، شیخ رشید صاحب ہن، شیخ رشید دا بھتریجا ہے، دوست انیل مسرت ہے، اوندا بھرا کوئی نبیل مسرت ہے، جہانگیر چیکو ہے۔ تے 100 یا 150 آدمی جیڑھے ہن، او نامعلوم دے اتے پرچہ تھی ڳئے۔ تے ہوں پرچے دے تحت شیخ رشید صاحب دا بھتریجا جیڑھے ویلے واپس آئے ایئرپورٹ توں، گرفتار ہی کر گھدا ڳئے۔ تے ذرائع ݙسیندے پن کہ شام تائیں جناب ہوریں وی قابو تھی ویسن۔ اچھا، اوندے بعد اے ہے کہ ڳالھ ساݙا جیڑھے کوں سائیں بزدار آہدے ہن نا، میں اونکوں سلام پیش کرینداں، اوندا پیر یار بڑا کامل ہے۔ او مہینہ ݙیڈھ مہینہ وزیر اعلیٰ ٹپا ڳئے، اپݨا استعفیٰ ہووݨ دے باوجود کل ولا کیتے نے بحال۔ اے شودا سائیں ہے واقعی، ایں وقت کابینہ چا سݙی ہے تے اجلاس تھیوݨ پئے ڳن تاں ہا ہو تھی ڳیا۔ اچھا، کوئی آن کن اچ ݙسے ہوں کہ گودا او ٻاہروں کوئی کن وی رہ ڳیا، نہ گاݙیاں رہ ڳن تے نہ سیکیورٹی رہ ڳئی ہے۔ سائیں ہوریں اجلاس ختم کر تے جو نکتھن مکھیاں دی کار ویڑھ ڳن صحافی۔ ہیں سائیں، اے سیکیورٹی مکیورٹی۔ پچھے او ڳالھ اوہا یاد آ ڳئی کہ ہک بندہ سائیکل تے آندا پیا، ݙو بندے ٻیٹھے ہن اڳوں، آئے جو اتھائیں ضبط تھی پئے۔ انہیں اٹھالے، چھنڈ پھوک کیتے نے، ودا کیا تھئی، کیوں ڈھائے پئے ہو؟ کہ میں ڈھٹھا کتھاں ہاں، میں تاں لہندا ہی رہندا سائیکل توں۔ پچھے بزدار صاحب کنے جو سوال کیتے نے، سائیں سیکیورٹی مکیورٹی اے کݙے ڳئی ہے؟ اساں نے آپ ولا پٹھی آئی، گاݙی اچ ٻاہندے کریں ڄل۔ بہرحال، جیڑھا پرویز الہی نال کم تھئے یا جیڑھے جیڑھے رولے پوائن بزدار صاحب، او ڳالھ اوہا سدھی ہے، پیر کامل ہے، اوہاں کہ میکوں نہیں پئے ٻاہݨ ݙیندے، تاں ہنڈھیسو حیا نال تساں ہی نہ۔ ہݨ میݙا خیال ہے کوئی واندا تھی ڳیا تاں اپݨا خیر نال، ہا۔ اچھا، ریاست جیڑھی کوں اماں آکھیا ویندے، او اے ڳالھ تہاݙے ساݙے سامݨے روز روشن دی طرح عیاں ہے کہ امیر دے واسطے مختلف ہے، غریب دے واسطے مختلف ہے۔ میں تہاکوں سپیشلی ݙو ایسیاں ویڈیوز ݙکھیندا پیاں، جنہیں کوں ݙیکھ کے تساں فیصلہ کر سکسو کہ واقعی اے ہک ویڈیو ہے جیڑھی اے ساݙے علاقے راجن پور دی ہے۔ اتھاں ہک پولیس والا ہک بندے کوں پکڑݨ ڳئے تے اتھاں ݙیکھو اوندے نال کیا سلوک کریندا پئے۔ اوندے بعد والا ویڈیو چلسے وے اسلام آباد دے وچ شیخ رشید دے بھتریجے کوں ٻدھݨ لئی، اونکوں ݙکھائے، اونکوں کیویں پکڑیندن۔ ساکوں ریاست اے تاں ݙسیا ڳیا کہ اماں ہے، ساکوں اے کائنی ݙسیا ڳیا بھئی اماں مترائی وی ہوندی ہے، سکی وی ہوندی ہے۔ اساں جئیں جیڑھے غریب ہن، عام بندے ہن، انہیں واسطے مترائی والا سلوک ہے۔ ان جیڑھے پیسے والے ہن، سردے پھردے ہن، انہیں دے واسطے بابا سکی اماں بݨ ویندی ہے ریاست۔ بہرحال، ویڈیو پسند آئی ہووے تاں لائک کریسو، ولا آکھساں چینل کوں سبسکرائب کرو۔ میکوں اڳلی ویڈیو تئیں اجازت ݙیو۔ اللہ حافظ۔